بلوچستان اسمبلی دیوان ءَ اپوزیشن نیمگ ءَ چہ کافی قبرستان ءَ دفن کتگیں لاش ءُ گوستگیں شپ ءَ بازیں مردمانی جبری گمشدگی ءِ سرا تشویش درشان کتگ۔ ایشی ءِ سرا سر وزیر بلوچستان ءَ گوشتگ کہ ہما مردم دفنینگ بیتگاں ناشرکار ءَ، ہمایاں کہ جعفر ایکسپریس ءِ سرا ارش کنان ءَ مہلوک شہید کتگ، اے لاش امانت ءِ وڑا دفنینگ بیتگاں۔ کوئٹہ ءَ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ بنجاہی ہزانگ ءِ وزیر، بنجاہی وزیر توانائی سردار اویس لغاری ءُ ایدگہ بنجاہی وزیرانی ہمراہ سر وزیر ہاؤس ءَ پریس کانفرنس کتگ۔ پریس کانفرنس ءِ نیام ءَ سر وزیر ءَ گوشتگ، اگاں آپریشن ءَ جنگ بوتگیں ناشرکارانی لاش ہمودا یل بکتیں گڑا گار ءُ بیگواہیں مردمانی کچ ءَ گیشی بیتگ ات، چریشی ءَ اشانی تدفین ایدھی فاؤنڈیشن ءِ وسیلہ ءَ کنگ بیتگ۔ بلوچستان اسمبلی دیوان ءَ سنجے کمار پارلیمانی سیکرٹری برائے محکمہ اقلیتی امور ءُ روی پہوجا بلوچستان اسمبلی ءِ باسک اقلیتانی درگت ءَ قرارداد ایوان ءَ پیش کتگ ءُ گوشتگ، صوبہ ءِ جہمنندیں اقلیت ہما کہ صوبہ ءِ دیمروی ءَ وتی کرد ءَ ادا کنگ، بلے ایشی ءِ برعکس بلوچستان پبلک سروس کمیشن یا بلوچستان ءِ ہچ ہم محکمہ ءَ عوامی خدمت کمیشن جوڑ کنگ بہ بیت، گڑا ایشی ءِ تہا اقلیتی برادری ءَ چہ سیادی ایر کنوکیں میئر گچین کنگ نہ باں۔ ڈسٹرکٹ کوئٹہ ایجوکیشن گروپ ءِ چار ءُ ٹپاس ایڈیشنل ڈپٹی کمشنر محمد انور کاکڑ ءِ چیردستی ءَ برجم دارگ بیتگ۔ دیوان ءَ غیر حاضر استاد ءِ درگت ءَ تفصیلی رپورٹ پیش کنگ بیتگ۔ ایشی ءِ تہا انکشاف بیتگ کہ 95 استاد یکشل ءَ غیر حاضر بیتگ ءُ ایشی ءِ ہلاپ شوکاز نوٹس شنگ کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ بلوچستان ءِ ضلع بولان ءِ دمگ مچ ءَ دگ ءِ کنڈ ءَ تراک بیتگ، تاہم تراک ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ لیویز حکام ءِ ردا لیویز فورس ءِ گاڑی گوزگ ءِ نیام ءَ اے تراک بیتگ۔ لیویز ءِ گاڑی ءَ رمضان امدادی پیکج ءِ سامان بیتگ اَنت۔ ویل ءَ پد لیویز فورس ءَ گیشیں پٹ ءُ پول بنا کتگ۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ تہا روکیں ٹرین سروس انگت ءَ بحال نہ بیتگ۔ ٹرین سروس 10 روچ ءَ چہ معطل اِنت۔ ریلوے حکام ءِ ردا کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ روکیں جعفر ایکسپریس ءُ کراچی ءِ واستہ بولان میل مروچی ہم روانگ نہ بیتگ۔ حکام ءِ ردا ٹرین سروس ءِ معطلی ءَ چہ بذریعہ ٹرین سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا سفر کنوکیں مردم جیڑہانی دیمپان اَنت۔ کوئٹہ شہر ءَ گوستگیں 10 روچ ءَ چہ موبائل سگنلز ءُ انٹرنیٹ سروس معطل اَنت، چریشی ءَ شہریاں گیش جیڑہانی دیمپانی بوگ ءَ۔ جتائیں موبائل نیٹ ورک ءِ صارفین ءَ شکایت کتگ کہ آہانی فون سگنلز ءُ ڈیٹا سروس اناگت ءَ بند بیتگ اَنت ءُ ہچ ہم سرکاری یا نجی ادارہ ءِ نیمگ ءَ چہ ہچ وضاحت دیگ نہ بیتگ۔ غیر متوقع بندش ءَ چہ بیپار کنوکیں مردم، نودربر ءُ ایمرجنسی سروساں بازیں جیڑہانی دیمپانی اِنت۔ سعودی عرب ءِ تر ءُ تاب ءَ مزن وزیر شہباز شریف ءَ مسجد نبوی ءَ حاضری داتگ ءُ وفد ءِ ہمراہ روضہ رسول ءِ زیارت کتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ آئی ءِ ڈل ءِ واستہ ریاض الجنہ ءِ دروازہ پچ کنگ بیتگ۔ مزن وزیر ءَ ڈل ءِ ہمراہ ریاض الجنہ ءَ نوافل ادا کتگ ءُ امت مسلمہ ءِ اتحاد ءُ پاکستان ءِ دیمروی ءُ وشحالی ءِ واستہ دعا کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ سئے گار ءُ بیگواہیں مردمانی درگت ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ تفتیشی افسر ءَ گوشتگ کہ فراہم کتگیں موبائل فونز ءِ ردا سئیں مردمانی گڈی لوکیشن لاڑکانہ ءَ۔ آمیدگس ءَ جست چست کتگ کہ چے اے مردمانی سیادی تنظیم ءَ چہ اِنت، تنیگت ءَ پرچا کہ اے مردمانی گار ءُ بیگواہی ءَ ایف I R درج نہ اِنت، اے مردمانی یک دومی ءَ چہ چے سیادی یے؟ کراچی ءَ ہیوی ٹریفک ویل ءَ چہ بیرانیانی کچ دیما اتکگ۔ روکیں سال ءِ بنداتی 8 روچ ءَ شہر قائد ءَ ہیوی گاڑی ءِ ٹکر ءَ چہ انگت ءَ 63 مردم، ڈمپر ءِ ٹکر ءَ چہ 17 جبکہ ٹرالر ءِ ٹکر ءَ چہ 22 مردم بیران بیتگ۔ ہمے وڑا کراچی ءَ واٹر ٹینکر ءِ ٹکر دیگ ءَ چہ 11 مردم بیران بیتگ۔ کراچی ءَ یوم شہادت حضرت علی ءِ موہ ءَ مرکزی جلوس ءِ ٹریفک پلان شنگ کنگ بیتگ۔ ٹریفک پولیس ءِ ردا 22 مارچ ءَ مرکزی مجلس نشتر پارک ءَ بی، جبکہ مجلس ءِ جلوس روچ ءِ 1 بجہ نشتر پارک ءَ چہ برآمد بی۔ ایم اے جناح روڈ گرو مندر ءَ چہ ٹاور داں لس ٹریفک ءِ واستہ بند کنگ بی۔ اسٹیٹ بینک ءَ وتی رپورٹ ءَ گوشتگ کہ فروری 2025 ءَ I T برآمدات سالانہ 19 درسد ءِ گیشی ریکارڈ بوتگ۔ تفصیلات ءِ ردا اسٹیٹ بینک آف پاکستان ءِ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ فروری ءَ I T sector ءِ برآمدات 30 کروڑ 50 لکھ ڈالر ریکارڈ بوتگ۔ فروری 2024 ءَ I T sector ءِ برآمدات 25 کروڑ 70 لکھ ڈالر بوتگ۔ رپورٹ ءِ ردا یکشل ءَ ہبدمی ماہ ایں کہ I T برآمدات ءَ گہتری اتکگ۔ محکمہ موسمیات ءِ ردا صوبہ بلوچستان ءِ دارالخلافہ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ بلوچستان ءِ شمالی ضلعاں موسم ہشک ءُ گرم بوگ ءِ گمان ایں۔ سیکیورٹی فورسز ءَ خیبر پختونخوا ءِ ضلع ڈیرہ اسماعیل خان ءَ چیریں ہال ءِ سرا آپریشن ءَ 10 خوارج جتگ۔ I S P R ءِ ردا تیرگواری ءِ تبادلہ ءَ کیپٹن حسنین شہید بیتگ۔ آپریشن ءِ نیام ءَ خوارج ءَ چہ سلاہ ءُ گولہ بارود برآمد کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ڈی I Khan ءَ خوارج ءِ ہلاپ سوبمندی آپریشن ءِ سرا سیکیورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ مزن وزیر ءَ عزم پدر کتگ کہ ناشرکاری ہلاسی ءِ داں جنگ برجاہ بی، شہیدانی لازوال قربانیانی ما قدر کنیں۔ بلوچستان ءِ راجدپتر ءَ اولی رند ءَ بنجاہی وزراء، سیکرٹریز، بنجاہی محکمہ ءِ سربراہان ہوری ءَ کوئٹہ ءَ سر بیتگاں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ چیف منسٹر سیکرٹریٹ ءِ ہاسیں دیوان برجم دارگ بیتگ۔ بنجاہ ءِ درگت ءَ بلوچستان ءِ زیر التوا امور ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بیتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ بی وائی سی ءِ مرکزی رہشون بیبرگ بلوچ لوگ ءَ چہ گار بیگواہ کنگ ءِ ہلاپ بلوچستان یونیورسٹی ءِ دیما زہرشانی روانک کشگ بیتگ۔ روانک ءَ بی وائی سی آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ، بی ایس او ءِ کارندہاں ہوار گار ءُ بیگواہیں مردمانی کہولاں مزنیں کچ ءَ بہر زرتگ۔ پاکستان ریلویز ءَ عید اسپیشل